ایشی حکما وان۔ ایشی حکم ایشیں، ایشی مردمے کشتہ، اے باید اعدام بی بی۔ ہاں واجہ، ترا آخری وعدہ گپے آ نا۔ واجہ قاضی، من دو کاستے ہستیں۔ یکے شے سوگند وارت، یکے سرا عمل کنئے۔ بس شریں، تو بگو من یکے حتما قبول کنوں۔ واجہ قاضی، اولی کاستے من ایشیں کہ سودا چہ من گٹا دیکاں۔ نہ، نہ، چو نبی نا، تو مردمے کشتا، تو ابو لوگ دپ پاسو نہ کشتا، انسانی بیتا، باید اعدام ببئے۔ نی وتی دومی خواستے آ بگا۔ بچا قاضی، تو قسم وارتگ تی یک خواستے ہم عمل کنوں۔ اور دومی خواستے من ایشیں کہ سودا زیر وتی گٹا کن۔ کلام آجا، یہ نبی آبی۔ منی جند میری، منی الہ ایشی جند۔ نہ، زانہ چی ایں؟ تی اول خواستے قبول، بوج تی سودا جلاداں، بوج تی، بلے، بوج تی، بلے، لگتے بلے۔ بجن تی بلے راو۔ بلے راو تے رائی دے تی۔ رائی دے۔ سوچ تی۔ ہاں، کم بابا بالے گنتے۔ او عجبی خواستے۔ سوچ تی، کلام ای دے۔ ہاں۔